إن وجهت وجهي لله فطر المشركين نويت أن أصلي. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الله الله صمد لم يلد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. اللهم اغفر وارحمني واهدني وعافني وارزقني. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. التحيات لله الصلاة والسلام عليكم. اللهم صل على محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر وارحمني إنك أنت الغفور الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. ইয়া আল্লাহ, আমার নামাজে কোনো ভুল ত্রুটি কবুল করে দেন। ইয়া আল্লাহ, এই পবিত্র মাহে রমজান মাস উপলক্ষে সবার গুনাহ আপনি মাফ করে দেন। হে আল্লাহ, সবার গুনাহ আপনি মাফ করে দেন। হে আল্লাহ, সবাইকে আপনি হেদায়েত করুন। হে আল্লাহ, সবাইকে আপনি সুস্থ রাখেন আল্লাহ। আমিন। সুবহানাল্লাহ।